کیجے ویندا پئیں وݙیا؟ کݙے وڳیا ویندیں؟ سویرے سویرے دھمی نال وڳیا ویندیں، کیجے ویندا پئیں؟ طوطا ویچݨ ویندا پیا ملتان۔ کیوں؟ 1000 روپیہ یار ایندا۔ یار، اے 1000 روپیہ، میری ڳالھ سݨ یار، اے انہاں پرندے کوں نا تساں قید نہ کیتا کرو یار، کملیا۔ 1000 دی کوئی اوقات نہیں، ڳالھ سݨ پرندہ یار، اے پھڑ 1000 روپیہ ہی تے پرندہ اور ہمیں کوں ݙے، ایکوں آزاد کرݨا ہے۔ دیوار اے ڳالھ چنڳی نہیں ہوندی یار، اے پرندے کوں لوک قید کرن، او شاید او تے بد دعا کرن تے۔ یار توں 1000 گھن گھن۔ کھڑ کملا، کھڑ ونڄ۔ اے ݙیکھو ویور، اساں آزاد کرݨ دے پئے، سارے بھرا آزاد کیتا کرو، چھوڑ تے تہاݙے سامݨے ویندا۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے ہو YouTube channel village routine life تے میں ہاں محمد فیصل۔ تے اڄ بھائی عاقب کوں ملݨ ویندے پئے ہیں تے انہاں دعوت ݙتی ہے تے آؤ ڄلدے ہیں، تہاکوں نواں نواں ماحول ݙکھیسوں تے تساں ساݙے چینل کوں سپورٹ کرݨی ہے، فالو، شیئر کرݨے تے آؤ اساں تہاکوں ݙکھیندے ہیں ماحول اڳاں۔ کھڑے، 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 کیجے ویندا پئیں وݙیا؟ کݙے وڳیا ویندیں؟ سویرے سویرے دھمی نال وڳیا ویندیں، کیجے ویندا پئیں؟ طوطا ویچݨ ویندا پیا ملتان۔ کیوں ویچݨ ویندا پئیں یار؟ پرندیاں کوں تساں قید کیتی ودو۔ بس یار، ہکو ہئی، میں چلو ہکو ویچ۔ کتی دا ݙیسیں میکوں ݙس توں یار، ایکوں آزاد کرݨا ہے، کملا ایکوں قید کیتی ودو توں۔ 1000 روپیہ یار ایندا۔ یار، اے 1000 روپیہ تے میری ڳالھ سݨ یار، اے انہاں پرندیاں کوں نا تساں قید نہ کیتا کرو یار، کملا۔ 1000 دی کوئی اوقات نہیں، ڳالھ سݨ پرندہ یار، اے پھڑ 1000 روپیہ ہی تے پرندہ اور ہمیں کوں ݙے، ایکوں آزاد کرݨا ہے۔ دیوار اے ڳالھ چنڳی نہیں ہوندی یار، اے پرندے کوں لوک قید کرن، او شاید او تے بد دعا کرن تے۔ یار توں 1000 گھن گھن۔ کھڑ کملا، کھڑ ونڄ۔ اے ݙیکھو ویور، اساں آزاد کرݨ دے پئے، سارے بھرا آزاد کیتا کرو، چھوڑ تے تہاݙے سامݨے ویندا پئے پرندہ۔ تے ݙیکھ کیݙا خوش بہار ہے، باقی یار تہاکوں نصیحت میں کریندا پیاں، پرندے کوں قید نہ کیتا کرو۔ جی ہاں۔ اے کل قیامت والے ݙینہوارے پچھ گچھ تھیسی۔ ویور سارے بھراواں کوں میں آہدا پیاں، پرندیاں کوں قید نہ کیتا کرو۔ ہیلکا کرو، چلو ٻاہر آزاد ودے رہن، تہاݙا شوق ہی پورا تھیوے۔ باقی تساں انہاں کوں قید کر گھندے ہو، انہاں دی یار زندگی کیا نہیں؟ تہاکوں پنجرے دے وچ ڈھک ݙتا ونڄے، کملا تیکوں کیݙا محسوس تھیسی، ہیں؟ بھاویں سونے دا پنجرا کیوں نہ ہووے۔ ویور سارے دوستاں کوں میݙی نصیحت ہے، اے کم کݙہیں نہ کیتا کرو۔ انہاں پنجریاں دے وچ قید کریندے وے، انہاں شودیاں دی زندگی ہوندی ہے، انہاں سوکھ حالی گزارݨی ہوندی ہے۔ انہاں پرندے او اݙݨ کیتے شودے گھبراندے رہ ویندن۔ تے خیال کیتا کرو، بریک لا، ٹھیک ہے بھائی جان؟ تہاکوں بوتل شوتل دکان تے پلینے۔ چلو خان، توں آہدا پئیں، ایݙا تکلف کریندا پئیں، بھرا ڄلدے ہیں، کیڑھی ڳالھ ہے؟ چلو آؤ، آؤ۔ بھرا ڄلدے ہیں۔ حال سنگت ویندے پئے، ہݨ بھرا کنوں بوتل پیسوں تے نالے مٹھائی کھاسوں 1000 روپے دی۔ تے باقی انشاءاللہ تہاکوں یار نصیحت کریندا پیاں، پرندیاں کوں قید نہ کیتا کرو، کملے انہاں دی زندگی ہے کوئی۔ ہاں، باقی ڄلدے ہیں، تہاکوں دکان دا ماحول ݙکھیندے ہیں۔ حال سنگت، اساں پہنچ ڳئے دکان دے، تے دکان دے اڄ بوتل کوں دھک ݙیندے پئے ہیں۔ تو ساݙے نال رہوݨے، تہاکوں اڳاں دا ماحول ݙکھیندے۔ آ ونڄ عاقب بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کیا حال چال ہے؟ اے بوتل شوتل کھولو یار۔ اڄ عاقب بھائی بوتل دی دعوت ݙتی کھڑے کملیا۔ کیڑھی بوتل ہووے؟ بھائی جان، کوک دی کھول ݙے، کیڑھی پیسو بھائی جان، کیڑھی پلیسو؟ جیڑھی پی گھنو سائیں۔ نہ، ݙسو، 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 اساں پلاؤ، پلاوݨی تساں ہے۔ چلو، آؤ، بڑا سامان گلاس۔ اچھا سنگت، اے بوتل آ ڳئی تہاݙے سامݨے۔ جئیں جئیں پیوݨی ہے، آ ونڄو، جئیں جئیں پیوݨی ہے، بوتلاں دے ڈھڳ لا ݙے توں کملا، بوتلاں ہی بوتلاں دے۔ گلاس دھوتا ہے نا؟ کݙے آپ تاں دھو کے پی کے ݙیکھیں۔ اے مارے، تساں دکان والا ہی بے وقوف ہے۔ گھر انہاں کوں ایندے وچ پاݨی ملدے، اتھے گلاس شیشے والا ݙے۔ حال سنگت، اے بوتل کھلدی پئی ہے تہاݙے سامݨے، تے باقی دوست اپݨے ٻیٹھے نی، دوست عوام ٻیٹھے اپݨا، ماشاءاللہ، اݙوں ثناء اللہ بھائی ہے، تے ثناء اللہ بھائی کوں بوتل شوتل پلیسوں اساں، تے بھاویں کوں گھروں۔ اے پہلے مٹھائی کھا گھنو۔ ٹکا۔ دی خوشی ہے۔ آؤ جی، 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 چاتی کوئی چار داݨے آندا سی مرے، اے میں کلی چوتی کھاواں ایݙوں گھن۔ جی چلدے پترا کوئی ݙے تاں سہی۔ وݙا جیڑھی بلا آندی او تاں چیکوں کھڑے۔ نال چوتھے ہی ویندن۔ اچھا، ڳالھ سنگت، ثناء اللہ بھائی کوں پرچی دے ٹکر ملدے، کیش مشین جی چا جی ویندی آپ شکل ہے۔ آؤ بھائی جان۔